ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ماۋزۇ مۇنداق. ياڭ جيېچى نېمىشقا مۇشۇنداق پەيتتە ئامېرىكىنى زىيارەت قىلدى؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى. ماۋزۇنى، ئەۋۋەل ماۋزۇ مۇياقتا ياپتۇ. كەچۈرۈڭلار. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يوشۇرۇن ئېقىم. دا يوشۇرۇن ئېقىم. ياڭ جيېچى ئامېرىكىنى زىيارەت قىلىپ، ۋەزىيەتنى ئۆزگەرتەلەمدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون 8-كۈنى، يەنى ھەپتىنىڭ 4-كۈنى ئامېرىكىغا زىيارەت بىلەن يېتىپ كەلگەن جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى بىلەن كۆرۈشتى ۋە سۆھبەتلەشتى. ياڭ جيېچى ئامېرىكا جۇڭگو سودا سۈركىلىشى كەسكىنلەشكەن ھەمدە ئامېرىكا جۇڭگونى ئىستراتېگىيەلىك رىقابەتچى دەپ بېكىتكەن بىر ۋاقىتتا ۋاشىنگتوننى زىيارەت قىلدى. خەۋەردار كىشىلەرنىڭ ئاشكارىلىشىچە، ياڭ جيېچى بۇ قېتىم ئامېرىكا زىيارىتىدە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى مۇقىملاشتۇرۇش، سودا ۋە چاۋشيەن يادرو قوراللىرى قاتارلىق ھالقىلىق مەسىلىلەردە ئامېرىكا تەرەپ بىلەن مەسلىھەتلىشىدىكەن. دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسون 2-ئاينىڭ 8-كۈنى چۈشتىن بۇرۇن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشتىن بۇرۇن مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: مەن بۇنىڭدىن بۇرۇن ياڭ جيېچى بىلەن نۇرغۇن ياخشى مۇھاكىمىلەرنى ئېلىپ بارغان ئىدىم. بۇ قېتىم بىز ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە باغلىق ئىنتايىن مۇھىم مۇھاكىمىلەرنى يەنە داۋاملاشتۇرىمىز. ياڭ جيېچى مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپ، ئىككى دۆلەت رەھبەرلىرى كېلىشكەن كېلىشىمنى ئەمەلىيلەشتۈرۈپ، دېمەك، بۇ يەردە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىر كېلىشىم بار ئىكەندە، بۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. نېمە دەيدۇ ھازىر ياڭ جيېچى؟ ئىككى تەرەپ، ئىككى دۆلەت رەھبەرلىرى ئوتتۇرىسىدا كېلىشكەن كېلىشىمنى ئەمەلىيلەشتۈرۈپ، ھەمدە ئىنتايىن مۇھىم مۇناسىۋىتىمىزنى ئىلگىرى سۈرىمىز. سۆھبەتتىن كېيىن ياڭ جيېچى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون تەشكىللىگەن خىزمەت زىياپىتىگە قاتناشتى. مەيلى ئامېرىكا تەرەپ بولسۇن، مەيلى جۇڭگو تەرەپ بولسۇن، ياڭ جيېچىنىڭ ئىككى كۈنلۈك ئامېرىكا زىيارىتىنىڭ كونكرېت تەرتىپلىرى توغرىسىدا ھېچقانداق بىر تەرتىپ ئېلان قىلىنمىدى. قائىدە بويىچە ياڭ جيېچى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى مەك مەتىس قاتارلىق ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈشنى ئۈمىد قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، پىرېزىدېنت ترامپ بىلەن قىسقا مۇددەتلىك ئۇچرىشىش ئېلىپ بېرىشى مۇمكىن. ياڭ جيېچى نېمىشقا مۇشۇنداق پەيتتە ئامېرىكىنى زىيارەت قىلدى؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ 3-ئاينىڭ 6-كۈنى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ مۇشۇ پەيتتە ياڭ جيېچىنى ئامېرىكىغا زىيارەتكە ئەۋەتىشى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ جۇڭگوغا پايدىسىز تەرەپكە تەرەققىي قىلىش ۋەزىيىتىنى ياڭ جيېچىنىڭ ئۆزگەرتىشىنى ئۈمىد قىلاتتى. ياڭ جيېچى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە يوشۇرۇن ئېقىم ھەرىكەتلىنىۋاتقان چاغدا ئامېرىكىنى زىيارەت قىلدى. پىرېزىدېنت ترامپ، كىچىك ماۋزۇ جۇمۇ. پىرېزىدېنت ترامپ ئۆتكەن يىلى 11-ئايدا جۇڭگونى زىيارەت قىلىپ قايتىپ كەلگەندىن كېيىن، پىرېزىدېنت ترامپ دىققەت قىلغان ئامېرىكا جۇڭگو سودىسىدىكى قىزىل رەقەم مەسىلىسى ھەمدە چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىدە ھەرقانداق ئەمەلىي ئىجابىي تەرەققىياتلار بولمىدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى شۇڭا جۇڭگوغا بەزى تەدبىرلەرنى قوللىنىشنى قارار قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى سودا ۋەكىلىنىڭ سابىق مۇئاۋىن سودا ۋەكىلى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 6-كۈنى نيۇ يورك شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ناھايىتى تېز ئارىدا جۇڭگوغا قاراتقان سودا ھەرىكىتىنى جاكارلايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك بەلگىلەش سىياسىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بەردى. يەنە بىر كىچىك ماۋزۇ. سودا سۈركىلىشىدىن باشقا جۇڭگونى ئەنسىرىتىۋاتقان بىر تەرەپ شۇكى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك بەلگىلەش سىياسىتىدە ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بەردى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئېلان قىلغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ۋە دۆلەت مۇداپىئەسى ئىستراتېگىيىسى جۇڭگو ئامېرىكا تەرەپتىن رېۋىزىيونىست دۆلەت دەپ قارالدى. ئىككى ئىستراتېگىيەلىك سىياسەتتە جۇڭگو ئامېرىكا تەرەپتىن رېۋىزىيونىست دۆلەت دەپ قارالدى. ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە، ئىقتىسادىغا ۋە قىممەت قاراشلىرىغا خىرىس ئېلان قىلغان ئىستراتېگىيەلىك رەقىب دەپ بېكىتىلدى. شۇنداقلا جۇڭگو ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە ئەڭ مۇھىم تەھدىت دەپ بېكىتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئەندىلا ئېلان قىلغان يادرو قوراللىرى ۋەزىيىتىنى باھالاش توغرىسىدىكى دوكلاتتا، جۇڭگو ئامېرىكىنىڭ ئاسىيادىكى مەنپەئەتىگە ئېغىر خىرىس ئېلان قىلغۇچى دەپ بېكىتىلدى. خوش، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئامېرىكىنىڭ دۆلەت خاراكتېرلىك سىياسىتىدە جۇڭگو توغرىسىدىكى سىياسەتلەر بەلگىلىنىپ بولدى، بېكىتىلىپ بولدى. دەل مۇشۇنداق ۋاقىتتا ياڭ جيېچى، جۇڭگونىڭ دىپلوماتى ياڭ جيېچى ئامېرىكىنى، ۋاشىنگتوننى زىيارەت قىلدى. مۇشۇ ۋەزىيەتنى ئۆزگەرتىشنى ئۈمىد قىلىدىكەن جۇڭگو ھۆكۈمىتى. ياڭ جيېچى مۇشۇ ۋەزىيەتنى ئۆزگەرتەلىشى مۇمكىنمۇ؟ مۇھاكىمە قىلىمىز، ۋەتەندىشىم.